التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد عجل فرج آل محمد، یا صاحب الزمان ادرکنی، یا علی ادرکنی۔ پالݨ والا محمد تے محمدی آل دا واسی اس مجلس عزا کوں اپݨی بارگاہ منظور و مقبول فرما۔ او ویڑھے وسدے رہون جتھاں محمد و آل محمد دا ذکر ہوندے، اس جگہ کوں تا قیامت آباد تے شاد فرما۔ جملہ مومنین دا ٹریا، ذاکرین دا پڑھیا، بانی مجلس میرے عزت آلے بھراواں دا پرخلوص اہتمام۔ میں حقیر دی نوکری ٻارہواں لال ولایت دا اپݨی بارگاہ منظور و مقبول فرما۔ بے رزقاں کوں وسیع تر رزق عطا فرما۔ خصوصاً حاضرین محفل، بانی مجالس نوں وسیع و وافر رزق عطا فرما۔ جتنے بیمار ہن، بیمار کربلا دا واسی صحت کاملہ عطا فرما۔ بھائی قمر عباس خان دی والدہ بیمار ہے، تے واسطے جناب سیدہ دے ݙکھاں دا، واسطے امام سجاد علیہ الصلوٰۃ والسلام دے ݙکھاں دا صحت کاملہ عطا فرما۔ جتنے جھولیاں اولاد نرینہ واسطے سکدن، علی اصغر دی پیاس دا واسطے ماتمی فرزند عطا فرما۔ اس نازک دور ملت جعفریہ کوں آپس اتحاد چ رہݨ دی توفیق عطا فرما۔ حاضرین محفل بالخصوص بانی مجالس دے جتنے عزیز و اقارب اس دنیا ٹر ڳئن، جوار رحمت دی جگہ عطا فرما۔ بے نیاز خلق جتنے جھولیاں نرینہ اولاد واسطے سکدن، علی اصغر دی پیاس دا واسطے ماتمی فرزند عطا فرما۔ اس نازک دور وچ ملت جعفریہ کوں آپس اتحاد چ رہݨ دی توفیق عطا فرما۔ ساݙی پہلی اور آخری دعا ہے، ساݙے وارث دا جلد ظہور فرما۔ وارث دی تلوار کول بچاویں، وارث دے متھے لڳݨ دے قابل بݨا۔ صلوات با جماعت سارے صاحبان پڑھو بلند آواز نال۔ صلوات ہکا پڑھو تے باواز بلند پڑھو چا۔ اجازت، میں ذکر پاک شروع کراں۔ آسے پاسے نہ ݙیکھو، شام ضرور ہو ڳئی ہے، لیکن ذکر کوئی اختتام نہیں تھیا، نہ میرے تے اختتام تھیوݨے۔ میرے توں بعد، میرے توں ہزاراں گنے سوہݨے پڑھݨ والے منبر حسین دے اتے ٻیٹھن۔ حکم ݙتے نے، ذہن اچ کجھ ہور ہئی، لیکن پڑھدا میں کجھ ہور ہاں۔ آتا ہی نہیں لوگوں کو افکار سے لڑنا۔ توجہ کرنی ہے، میں ہک منٹ ہی تیرا ضائع نہیں کرنا۔ میں آہدا پیاں، آتا ہی نہیں لوگوں کو افکار سے لڑنا، سمجھاؤں گا دنیا کو کردار سے لڑنا۔ اللہ واسطے توجہ کرے، کیونکہ آکھے نے بھئی جیڑھیاں جھولیاں سکدیاں نرینہ اولاد واسطے، انہاں واسطے دعا چا منگ۔ میں ݙسݨا چاہنا، حسین بادشاہ دا صغیر بچڑا صرف سنی شیعہ نال مخاطب نہیں، بلکہ عالم کائنات نال مخاطب ہو کے آہدا پئے، آتا ہی نہیں لوگوں کو افکار سے لڑنا، سمجھاؤں گا دنیا کو کردار سے لڑنا۔ اس نسل سے ہر نسل کو امداد ملے گی، ماؤں کو میرے جھولے سے اولاد ملے گی۔ 9 رجب دی دید اے، ایویں لڳدا ہے عید اے، 9 رجب دی۔ بھائی قمر عباس خان، کیونکہ میں بانی ہاں، تیری بھی مجبوری ہے، میری بھی مجبوری ہے، لیکن ٹائم کاؤنٹ کریں، میں تیرا ہک منٹ ہی ضائع نہیں کرنا، سب توں تھوڑا میں پڑھساں۔ ایویں لڳدا ہے عید اے، 9 رجب دی دید اے، ایویں لڳدا ہے عید اے، 9 رجب دی۔ جتنے میری مجلس وچ بے اولاد ٻیٹھے ہو، جھولیاں پھیلاوو۔ جتنے بے گھر ٻیٹھے ہو، مولا سوہݨیاں کوٹھیاں عطا کرے۔ جتنے بے رزق ٻیٹھے ہو، مولا وسیع و وافر رزق عطا فرماوے۔ جتنے مقروض ٻیٹھے ہو، مولا ساریاں دے قرض غیب توں ادا فرماوے۔ کائنات دی ثانی، میں باب الحوائج دی شان شروع کیتی ہے۔ حسین بادشاہ دے صغیر بچڑے دی شان دا قصیدہ، جئیں کربلا دے ظلم کوں بے نقاب کیتا ہے وستی کے والے۔ عید اے، 9 رجب۔ ذوالقرنین، بھائی قمر عباس، کائنات دی ثانی تیری جھولی تک پڄینا۔ نہ میں کݙیں کہیں دے قصیدے پڑھے، نہ اپݨا قصیدہ ہے، قصیدہ موتی نچھاور کرݨا چاہنا۔ رجب دی دید اے، ایویں لڳدا ہے عید اے۔ علی اصغر آیا، جنہاں ݙٹھا فرمایا۔ جاڳے بھائی نیازے والا۔ اصغر آیا، جنہاں ݙٹھا فرمایا۔ علی اصغر اللہ دا ولی لڳدا ہے، بھاویں چھوٹا ہے ول وی علی لڳدا ہے، بھاویں چھوٹا۔ کیا بات ہے۔ یا علی، یا علی، یا علی۔ دوئے ہتھ بلند، حیدری۔ کوئی ایسی مجلس نہیں، کوئی ایسی، حیدری۔ بھائی قمر عباس، کوئی ایسی مجلس نہیں، کوئی ایسا جشن نہیں جیڑھا میں اتھاں نہ پڑھدا پیا ہواں۔ میݙا عزت آلا بھرا، بانی مجلس سامݨے ٻیٹھے چاچا ذوالقرنین، میں شعر پڑھنا ہے، 9 رجب، 60 ہجری، جمعرات تے جمعے دی درمیانی شب حسین بادشاہ دی سوہݨی حویلی شہزادے علی اصغر پاک دا نزول ہویا۔ وطن آلیو، کریم کربلا نے پتر نوں ہتھاں تے چایا، اپݨے خاندان دے پاسے ݙٹھا، ول عرشی مخلوق دے پاسے ݙیکھ کے کریم کربلا نے ٻچڑے دا تعارف کیویں شروع کیتا، توں تے پیا آہداں، آکھا سے کہ اے اکھیاں دا تارا مینوں جان توں پیارا۔ حیدری۔ کیا ہو ڳئے میرے وطن آلیو، دیگر نوں لوگ ٻلیندن، ٻلیندن۔ منبر دی قسم ہے، مینوں بڑی جلدی ہے، کیونکہ میکوں احساس ہے، میں ونڄ کے ہݨ مجلس نہیں پڑھنی، لیکن میں خود بانی ہاں۔ سب توں زیادہ تھوڑا میں پڑھنا ہے۔ وطن آلیو، شعر تے پوری پوری توجہ، توں تے پیا آہداں، آکھا سے کہ شبیر، اے میری تقدیر، اے اکھیاں دا تارا مینوں جان توں پیارا۔ آکھا سے کہ شبیر، اے میری تقدیر۔ جاڳیں بھائی، نیاز مولا۔ اکھیاں دا تارا مینوں جان توں پیارا۔ میرا چن مینوں میری زندگی لڳدا اے، بھاویں چھوٹا ہے ول وی علی لڳدا اے، بھاویں چھوٹا۔ کیا بات ہے بابا۔ زندگیاں دراز۔ چاچا ذوالقرنین، بھائی قمر عباس۔ حیدری۔ جیویں ملنگ، بھائی قمر عباس۔ ام الوفا سئیݨ، کیونکہ میں پاک بیبیاں دے پاک منبر دے اتے ناں کݙہیں نہیں چایا۔ جنہاں دے ناں علم آلا عباس نہ چاوے، توں اساں چا سڳدے ہیں۔ شہزادے علی اصغر پاک دی پاک اماں پتر نوں ہتھاں تے چایا، اپݨے ٻچڑے دے پاسے ݙٹھا، ول خاندان دے پاسے ݙیکھ کے، ول ٻچڑے دے پاسے ݙیکھ کے ڳل کیڑھی کیتی، توں تے پیا آہداں، ماء صدقے تے گھولی تینوں ݙیواں چن لولی، سوہݨا چن۔ ہولی ہولی تیری مٹھی مٹھی ٻولی۔ کیا بات ہے یار۔ حیدری۔ یا علی، یا علی۔ اللہ امام حسین بانیان مجلس دی توفیقات اچ اضافہ فرماوے۔ چاچا ذوالقرنین، شعر تے پوری پوری توجہ، توں تے پیا آہداں، ماء صدقے تے گھولی تینوں ݙیواں۔ قمر بھرا میرے ویسے، نیاز مولا۔ ہولی ہولی تیری مٹھی مٹھی ٻولی، ماء صدقے تے گھولی تینوں ݙیواں چن لولی، سوہݨا چن۔ ہاں۔ ہولی ہولی تیری مٹھی مٹھی ٻولی، ہر کوئی مینوں آہدا اے سخی لڳدا اے، بھاویں چھوٹا ہے ول وی علی لڳدا اے، بھاویں چھوٹا۔ یا علی، یا علی۔ بھائی قمر عباس، جس وجہ توں حیدری، میں خود بانی ہاں، ولا میں جشن پڑھنے، ولا تے گراج کے سݨیساں قصیدے۔ جیڑھا میں ہݨ شعر پڑھدا پیاں، فضائل دا آخری شعر، او ذاکر ذاکر ہی نہیں جیکوں ٹائم the پتہ نہ لڳے۔ بھائی قمر عباس، جیڑھا میں ہݨ شعر پڑھدا پیاں، بھائی مجاہد عباس بھٹہ صاحب خود قصیدے خوان ہو، منبر دی قسم صبح دی مجلس شروع ہے، جے اگر انج کوئی شعر پڑھ ڳئے اکا نہ ٻولیں، جے نہیں پڑھا تاں ٻلیسیں ضرور۔ اچھا، شہزادہ علی اصغر پاک دا جو نزول ہوئے، ظہور ہوئے، ورود ہوئے، کیا پھپھیاں پچھاں رہیاں؟ آہدی بھیوال سئیݨ، توجہ کریں جتنے بزرگ چہرے ٻیٹھے ہو، میری معظمہ سئیݨ، چاچا ذوالقرنین، بھتریجے نوں ہتھاں تے چایا، کیا بے نیاز خالق دا شکریہ ادا کیتے سے؟ نہیں بابا نہیں۔ کیا محمد مصطفیٰ اپݨے نانے دا شکریہ؟ نہیں بابا نہیں۔ کیا بابے علی دا؟ کیا ماں سیدہ دا؟ بندہ مجلس وچ سجاڳ ٻیٹھا ہووے، میں قصیدے دا شعر پڑھاں، بندہ ٻولے نہ، اے ہو ہی نہیں سڳدا۔ میری معظمہ سئیݨ بھتریجے نوں ہتھاں تے چا کے شکریہ کیندا ادا کیتے؟ وطن آلیو، شعر تے پوری پوری توجہ، توں تے پیا آہداں، بی بی عالیہ گھڑی خوشیاں دی آئی، شالا جیویں بھر ڄائی۔ تساں نہ ٻلیسو تاں کون ٻلیسی بابا؟ یا علی، یا علی۔ تساں جیوو، تہاݙے ٻچڑے جیون۔ سردار قمر عباس خان، آخری شعر پیا پڑھداں، فضائل دا شعر تے پوری پوری توجہ، توں تے پیا آہداں، بی بی عالیہ بھاویں چھوٹا ہے ول وی علی لڳدا ہے، بھاویں چھوٹا۔ وطن آلیو، فضائل ذاکر جتنا پڑھ گھنے، جیڑھی بی بی شام وچوں آندی ہے، مصائب سݨݨ آندی ہے۔ ہک ویݨ دا حکم ہے، او ویݨ کرݨا چاہناں۔ منبر اپݨے عزت آلے بھراواں دے حوالے۔ آہدا پیاں ہݨ یاد آئے۔ ریہا ہے۔ تے میݙا بخت اقبال لٹا کے او تیݙے شہر دے وچ ریہا، رات روندا میں میا دھمشی۔ اس توں وݙی غربت کیا ہو سڳدی ہے؟ دیگر ضرور ہو ڳئی ہے، لیکن تھک کے نہ سݨے نیاز والا۔ نوکر ہاں بابا، نوکر ہاں۔ تیݙے شہر دے وچ ریہا، رات روندا میں میا دھمشی۔ شالا جوانی راج ماݨے، نوکر ہاں۔ نوکر ہاں بابا، نوکر ہاں، بڑی منظوری والا پرسہ۔ سائن راضی ہوئی، نوکر ہاں چاچا۔ تیݙے شہر دے وچ ریہا، رات روندا میں میا دھمشی۔ نوکر ہاں بھائی قمر عباس، سائن راضی ہوئی۔ جنہاں کوں ہݨ تئیں رووݨ نہیں آیا، ہتھ آزاد ہوون تاں بندہ میا چا سڳدے، سائن راضی ہوئی۔ نوکر ہاں بابا۔ تیݙے شہر دے وچ ریہا، رات روندا میں میا دھمشی۔ اس توں زیادہ میں جلدی نہ کر سڳدا۔ سائن راضی ہوئی، سائن راضی ہوئی۔ نیاز مولا اڳلی سطر سݨ۔ نوکر ہاں بابا۔ غریب آہدا ہے کیویں بھلسی میکوں، ہائے او بھیݨ میݙی، تے ڳئی ہے چولا کفن بݨا کے۔ او کل شام دے وسدے ہسدے ہن جݙاں بھیݨ ولا ولا۔ نوکر ہاں، سائن راضی ہوئی، سائن راضی ہوئی، نوکر ہاں بابا، نوکر ہاں۔ کل شام دے وسدے ہسدے ہن جݙاں بھیݨ ولا۔ ہائے میݙا اللہ، اس توں وݙی ہو ڳئی۔ سائن راضی ہوئی، نوکر ہاں بابا، نوکر ہاں، سائن راضی ہوئی۔ ہو ڳئی میرے حصے دی عبادت، کوئی پڑھݨ دی حسرت نہیں بھائی قمر عباس۔ بڑی قبولیت والی مجلس ہے۔ وطن آلیو دعا منگی کرو، شالا بھیݨ تے بھرا کٹھے قید نہ ہوون۔ سائن راضی ہوئی، سائن راضی ہوئی۔ میں پڑھ چھوڑے جیڑھا پڑھݨا، میں پڑھ چھوڑے، جیڑھے ویݨ دا حکم ہے او ویݨ کرݨا چاہنا۔ دعا منگی کرو شالا بھیݨ تے بھرا کٹھے قید نہ ہوون۔ ممبر دی قسم ہے، نت معصومہ دعا منگیا، نالے بھرا تے سوال کریا، سجاد ویر کݙیں ساݙے زیور لاسن؟ بھیݨیں آلے بھرا میری مجلس وچ ٻیٹھے ہو، جلدی میں ٻہوں پیا کرینا۔ ممبر دی قسم ہے، بھائی قمر عباس، بھیݨیں آلے بھرا مجلس شبیر وچ ٻیٹھے ہو۔ بھیݨ جو نت دعا منگدی ہئی، میں تے ایویں پڑھدا رہنا، سادات توں معافی منگ کے۔ بھیݨ دی دعا قبول تھئی تے بھیݨ نہ ݙٹھی۔ سیݨ راضی ہووی، سیݨ راضی ہووی۔ ترائے محمل بشیر مہاری شام دے ٻاہروں آ کھڑے، سارا مضمون چھوڑ ݙتے۔ موہری محمل آلے پاسے ݙٹھس، پھپھی اماں، اتھوں رستے ݙو ویندن مدینے۔ ہک او رستہ ہے جیڑھا سدھا مدینے ویندے، ݙوجھا او رستہ ہے جتھاں غریباں آلے قبرستان اچوں جیڑھا گزردے۔ نوکر ہاں، سیݨ راضی ہووی۔ ݙوجھا او رستہ، نوکر ہاں بابا، سیدہ، سیݨ راضی ہووی، سیݨ راضی ہووی۔ ݙوجھا او رستہ ہے جیڑھا غریباں آلے قبرستان اچ ویندے، جنہاں دیاں چھوٹیاں دھیاں ہن۔ موہری محمل توں تاں کوئی جواب نہیں آیا، چاچا ذوالقرنین تریجھے محمل اچوں ٻڈھی ہوئی کوک آئی ہے، سجاد ٻچڑا، اوہو رستہ گھن جتھاں میݙی 4 سالاں دی معصومہ، سیݨ راضی، سیݨ راضی، کیا بات ہے یار، بڑی قبولیت آلی میں نوکر ہاں، جتھاں میݙی 4 سالاں دی معصومہ دفن ہے۔ سجاد مولا پردہ داراں کوں نال گھن کے غریباں آلے قبرستان آ کھڑے۔ ایہو آخری ویݨ تے طالب دعا، راضی رہسیں سردار صاحب۔ ممبر حسین دی عظمت دی قسم ہے، لٹ کربلا آلی ڳنڈھڑی چئی سی، میری زبان نوں جرات نہیں۔ بھرا ٻیٹھے بھیݨ دی قبر دے اتے، ڳنڈھڑی تے رکھی سی سائیڈ تے، ݙوہیں ہتھ معصومہ دے قبر تے رکھ کے آہدے، معصومہ قبر توں ٻاہر آ، نت دعا منگدی آویں، بھرا دے زیور لہہ ڳئے نی۔ سیݨ راضی ہو، سیݨ راضی ہو۔ روسیں توں اتنا جتنا شام آلی سیݨ نوں منظور ہوسی۔ نت دعا منگدی آویں، معصومہ قبر توں ٻاہر آ۔ دعا قبول ہو ڳئی وی بھرا دے زیور لہہ ڳئے نی۔ معصومہ پچھے، سجاد ویر مبارک ہووی، نالے اے ݙسا زیور جو لہہ ڳئن کن پیا ویندیں؟ ممبر حسین دی عظمت دی قسم، مولا سجاد ݙسے میں وطن تے ویندا پیاں، مدینے۔ جیڑھی معصومہ ڳالھ کیتی، تھکا نہیں ٻیٹھا، او ویݨ سݨاواں چا۔ بی بی رنی رو کے آہدی، توں ٹری آویندیں وطناں تے، ٹھیک ہے سجاد رہیا اے، میکوں ویرݨ شمر توں ݙر لڳ۔ ہائے میݙا اللہ، اس توں وݙی غربت نہ ہے۔ سیݨ راضی ہوئی، سیݨ راضی ہوئی۔ نوکر ہاں بابا، جنہاں دیاں چھوٹیاں دھیاں دے ݙکھ او سمجھدن۔ نوکر ہاں بابا، سیݨ راضی ہوئی۔ توں ݙر لڳدا اے، توں ٹری آ، دعا منگی کر، شالا کلھی قبر کہیں دی نہ ہووے۔ سیݨ راضی ہوئی، سیݨ راضی، بڑی قبولیت والا پچھے۔ نوکر بابا، سیݨ راضی ہوئی، سیݨ راضی ہوئی۔ توں ٹری آویندیں وطناں تے، نوکر ہاں چاچا ذوالقرنین، سیݨ راضی ہوئی۔ اے میکوں ویرݨ شمر توں ݙر لڳدے، وچ قبرستان غریباں دے میں رہ ڳئی ہاں تنہا۔ ہائے میݙا کربلا نہیں وینا، کر بابا۔ سائیں راضی، سائیں راضی۔ علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ نوکر بابا، سائیں راضی ہووے، سائیں راضی ہووے۔ نوکر بابا، سائیں راضی ہووے، سائیں راضی، نوکر چاچا، ہتھ نہ جوڑ۔ علی دیاں دھیاں راضی ہوون۔ میکوں ویرݨ شمر، بھائی قمر عباس، میرے حصے دی عبادت ہو ڳئی، لیکن سال دی جو حسرت ہوندی ہے، بانیٔ مجلس، ممبر دی قسم، ہݨ ڳنڈھڑی چا کے معصومہ دی قبر تے رکھی، نوکراں، سائیں راضی ہووی۔ معصومہ دی قبر تے رکھی سی، ڳنڈھڑی چوں چھوٹے چھوٹے در چائنس۔ معصومہ دی قبر تے در رکھ کے آہدے، معصومہ قبر توں ٻاہر آ، تیݙے در میں شمر توں گھن آیاں۔ سائیں راضی ہووی، سائیں راضی ہووی۔ جیڑھے ویݨ دا آکھنے، ایہو ویݨ کرݨا چاہنا ہاں۔ ممبر دی قسم ہے، معصومہ دی قبر ہل ڳئی ہے۔ معصومہ سائیں سجاد مہاری دے پاسے ݙٹھا ہے، بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، میݙے در تے میت لٹاݨ توں نہیں ݙردے، میݙے، نوکر، سائیں راضی، سائیں، نوکر بابا، سائیں۔ لٹاݨ توں نہیں ݙردے، متاں پیو دا قاتل کپار وچوں آیا میݙا اللہ۔ لہائے، میکوں رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے، سائیں راضی، سائیں راضی ہو، سائیں راضی ہو، نوکر بابا۔ نیاز مولا میکوں اڳلا ویݨ کرݨ ݙے، ݙو کے سائیں دا واسطی، سائیں دا واسطی، میکوں پچھلے ذاکراں دا احساس ہے، چاہے ذوالکر ہے۔ ݙو ایسے قیدی، رجب دا مہینہ ہے، پہلا قیدی وی مولا امام موسیٰ کاظم علیہ الصلوٰۃ والسلام، ستواں امام، جیندے قبر دے وچ وی زیور موجود ہن۔ تے ݙوجھی وی حسین بادشاہ دی 4 سالاں دی معصومہ دھی۔ میݙی معظمہ سیݨ بھرا کوں مبارک ݙتی ہے۔ سجاد ویر شکر ہے، چلو تیݙے تاں زیور لہے پئن۔ ہݨ میݙی معظمہ سیݨ بھرا دے پاسے ݙٹھا ہے، رنی ہے، بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، تیݙے عابد میݙے ڳل وچ ہݨ تئیں رسیاں ہن۔